اويو اچي ئي ٿو پيو محمد صالح خان. جاڙا خان ڪتو جل اسين تنهنجا مهمان. بابا دشمن به تڏي تي ايندو آ نه ته ان جي عزت ڪئي ويندي آ. چاچو صالح ته اسان جو رت آ. ادا تڳيا خان ايڏو تڪبر به چڱو ڪونه ٿئي. الله جي لٺ بي آواز ٿئي. اي هجي ها نياڻين جو پيء نه ته خبر پوين ها. ساڏيو ڪا نه نياڻيون توکي الله سائين بخشي ڏي. مان پٽن سان ڏاڍو خوش آهيان. بابا بابا چاچي صالح کان حال احوال ته وٺ. تون اچڻ سان ئي چاچي صالح کي تپائي ڇڏيو آ. پٽ مون کي ڪاوڙ ناهي. تڳي کي جيئن وڻي تيئن چئي. بابا جي دل ۾ نه ڪجانء. بابا آهي ٿورو وات جو ڇڙيو. تون ٻڌاء ته ڪيئن اچڻ ٿيو آ؟ سڀ خير آ پٽ. مون سوچيو ته گهڻا ڏينهن ٿي ويا آهن. مائٽن وٽان ٿي اچان. ها ڇا جي مائٽ؟ ڇا جا مائٽ؟ ڪنهن جا مائٽ؟ ڪٿان جا مائٽ؟ نه تون اسان جو ڪجهه به ڪونه لڳين. هرو ڀرو ويٺو تو اسان جي ڳچيء ۾ پئين، زوريء ويٺو اسان کي پنهنجو پاڻ سان ڳنڍين. بس بابا، توکي ته پنهنجي پرائي جو خيال آهي ئي ڪونه. هاڻي هن وارث جي لاء توکي ڪير سڱ ڏيندو؟ اهو شڪر ڪر ته چاچو صالح اسان جو مٽ آ، جيڪو وارث کي سڱ ٿو ڏي. بس هاڻي بس، مون کي ٿو پٽيون پڙهائي. تو جهڙا سوين منهنجا شاگرد آهن. اڙي ائين نٿو چئين، ها ائين نٿو چئين ته توکي پنهنجو پيٽ جو سور آ. مان سڀ سمجهان ٿو، ٻار ناهيان. ادا تڳيا، مان هاڻ هلان ٿو. توهان ٻئي پاڻ ۾ نه وڙهو. السلام عليڪم هاشم خان. وعليڪم السلام. ڏي خبر پرو ڪيئن آيو آهين؟ هاشم خان سالار اسان سان سٺو ناهي ڪيو تڏهن توهان وٽ آيو آهيان. ڇا ڪيو آ سالار؟ سالار ته سدائين چورن وانگر ئي وڙهندو آهي. ها سالار سدائين ائين ئي ڪيو آ پر هن ڀيري چاچي ملوڪ ۽ سلطان کي ٻڌرايو اٿس. ڇا؟ سلطان کي ٻڌرايو اٿس؟ اهو فيصلو سالار خان کي ڏاڍو مهانگو پوندو. هاشم خان، في الحال مان بيوس بڻجي ويو آهيان. ساڻ مهرو به ڪجهه ڪونه ٿي ڪري سگهي. هو به بيوس بڻجي وئي آهي. تون فڪر نه ڪر. پوليس پئسن لاء ائين ڪندي آهي. پر پاڻ پوليس کي هڪ روپيو به نه ڏينداسين. جيڪا توهان جي مرضي. مون توهان کي آگاهي ڏئي ڇڏي. سلطان ۽ چاچي ملوڪ کي ان ڪري گرفتار ڪرايو ويو آهي. پري جي بشو سان شادي ڪرائي وڃي. ائين نه ٿئي جو توهان دير ڪيو. ۽ زبردستي پري کي بشو سان پرڻائي وڃي. ڪوشش ڪيان ٿو پرو، تون فڪر نه ڪر. هاڻي اهو منهنجو مسئلو آهي. مان صوبيدار سان ڳالهايان ٿو. اميد اٿم ته منهنجو چوڻ ڪندو. ٺيڪ آهي هاشم خان، پوء مان هلان ٿو. چڱو، سدائين گڏ. دعائن ۾ ياد. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.